بسم الله الرحمن الرحيم. ويون تم يعني جا اغا جا مرحوم والدا اور رجا ويون کٹ فون ابا کا تے کول تم ديشن سنيا وا کے اگنا چا شکر گزار با دوسرا امين ان کو ام تن کو دجا جے زندگی سفر ان دجا تو کے ایتے ولو جا کنے امين جا زندگی ہم سفر بو کے کنے لاہور لو اتے بو مر جے تے ٹائم میں استلے ہو پایا لاہور لو فنکشن میں لو میتے سا بٹ ان کا پہلی ان کو ہم تو جا تا کیا کنے جا زندگی لو کا یا کھونا سکنے شوا اور جا کنے فیفا میں کنسن تو جا ان کو فیسبوک کٹے جا کانٹیکٹ کرتا ہوئے ہم فیسبوک کٹ کانٹیکٹ نتا نہیں آخی چلا بار بنی میں چلا بار ہونا سری نے سنمو کے اگر انہاں ہاں رشتہ دوشا ہاں ہوا ہوا سنمو کے تو اے تو لو جا خوشی بلا نو سنین بس ہاں ہاں رشتہ دو تو سنن سر اگر ماما کے دا جا تکون دا جا انگو ترو ایل رشتہ نو کنی میں کل تو جا نصیب لو بم نہیں نصیب بلوم تو کل تو ہی نے ہم کو فرمان من اور جا امید چوا کے زندگی کو شوا نہیں خوشی اور بیر من جا میں ابا کے جا جائے معاس کی راس کس اور جا ہری کندر ور جا مامت دائی مچم کے بیر من آم ابا کے کنے جا ہم سفر مو خیال ہوچم زندگی اولو بسن کمی آئے موچم ہر خوشی میں مگوی ہم دا جا شکریہ جوا جا آس کی راس کس نب کہ ما جے مائی مو لائق اچھا مائی مو اندے مائی مو لائق اچھا تو بھٹا بھٹا شکریہ مائی جا جا
Oh,
روا محمد مشکل کشا مولا علی حاجت روا محمد مشکل کشا مولا علی Thank you.
دولت فائز رحمت بروے انعام بکشائی تابع ہزار سال جو خوشی و خرمی بنیاد قد خدای سب جو آباد گردان الہی عمر نو بجاتی آدم رزق حضرت خواجہ خضر تخت سلیمان صدرن غیب خود نصیب گردان الہی محبت حضرت یوسف و زلیخا بے انعام نصیب گردان بحق نور پنجتن پا محمد داس ولی فاطمہ حسن حسین آمین یا نور رب العالمین
اللهم بارك. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. جناب مکی صاحب، کمڑیا صاحب، خلیفہ صاحب، دادالم دمام می میرم گل دا می خاندان رشتہ دار ممیون رجا طرف کم یاری مدد گررو میں موسم بلا ممر صحیح طریقہ ٹکھولے بجلی ہندو لوگوں میں سواجہ کے ممر تے بندوبستان کو بنے گا نکای آسمان قضای آسمان سنان تو تیلوم اکولا چار گتاوی تر رشتان منی لکے می خدای شکر ادا چبان داما کے شکریہ ادا چبان متگرر میں وجہ تے مامر پروپٹاس دیئیاس ما خدمت تلو اگر بسر امی منان کے اول خدای میر ماں پہ تیس یا تجار امید دلا کے ما میر امگولے میر ماں پہ دا جا دعا بلا کہ امی تانا کھولم مو دشتان تیلر چھو چان کے گوتے چم دلتس دشتان دوسی دا اکھی ذات کے میر خدای خوشی میں میر اتس نصیب تیس یا علی مدد ماں جا قابل قدر مکھی صاحب، کمڑیا صاحب، خلیفہ صاحب، دامی عزت گول دا دلم دمام می کا می کھن می عزت رو دمام بزرگ ترو اچکون امی ترو ایس ترو یا علی مدمان خدای قانون پیغمبر سنت وقت امام امر مطابق امید خول تو التقم خاندان حرم لو نکاران منی می کے جے دا جا آکات می شکو ہے اچکون یا کل تم می انتہائی مار مبارک باد جبا دامی دعا بلا کے گتے رشتہ ابد ابد خا قائم دعا سی نیک سالا اولاد انوچی جماعت خدمت عمومی خدمت دامی خاندان خدمت اتس اور نصیب تھی وجہ ایرم شو جکون می کھنے کرن می اکھرم خا بوتے خاندان ول پلو منوم می خوشی بلا مو کھنے می می ایت خاندانر می خاندان ادو تبو می مبارک باد شبان اور می خوشی محسوس شبان دامی امید ان بچا کے می کھنے می موی مو عزت آبرو دا اتحا عزت دا اتحا آبرو برقرار رو شمع تیلم وے جا کھنے کاکو ہے جا انایاس دنیا سمنی بو جا کھنے کاکو بھائی کاکو خدمت دا تیلم ہا جماعت خدمت جماعت خدمت دا امام الوقت خدمت نصیب دست و نصیب دست و جا ایر مشکون جا کن بزرگ بٹن نشر حق میں تمی کہ ما تعاملو نظاملو می مار بندوبست نیتو من حسن امی امی حسن بے علاچو تای اپی می ما انتہائی مشکور بان ما امید ادبان ما امید تعامل میر بندوبست نیتو من کے انتہائی آلہ خداوند عالمین آباد زم آباد مارو چیش می بیر من دماس کران کے گس رزق لو اکھڑ کی ساس گنا دمان مار اضافہ دی جاچا گر موقع چھ مل جا چکون جاچا گر دمائی علمان ما بہت شکریہ بہت شکریہ یا علی مرمان
Thank you.
उंगली पकड़ के तूने चलना सिखाया था ना दहलीज ऊंची है ये पार करा दे बाबा मैं तेरी मलिका टुकड़ा हूँ तेरे दिल का एक बार फिर से दहलीज पार करा दे मुड़ के ना देखो दिलबरो दिलबरो मुड़ के ना देखो दिलबरो मुड़ के ना देखो दिलबरो दिलबरो मुड़ के ना देखो दिलबरो Oh, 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 oh
سفر ہے بری نظروں سے بچا کے دائیں خانرا آباد آراد آمین زعفات جہان آزاد آراد آمین حقی حرمت آل محمد آمین ہمیشہ مومنان راشاد آراد آمین ترائیں شادی و فرحت مبارک آمین دنیا عزت و حرمت مبارک آمین ہزار نصرت و شادی ہزار فتح و ظفر محمد اسو علی فاطمہ شخصی شباب رحمت یار آمین الحمدللہ
ہمیشہ ہر دکھ لو ہر خوشی لو میٹھے میں مول ملتی ہے دم دیے چاہیے اور تمہیں اولین فرض میں نے میٹھے میں حوالہ جو گزارش مارا چاہتے ہیں جیسے کہ لے پریشان امام نے میں ہی امام روحانی اولاد بان انہیں دمانے فرمان روشنی لو انہیں سایہ یار انہیں حکم برچی میں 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 انتہائی کوشش میں نہیں لیکن میں ممفات مہیا ہے اور میں مجھے میں کا امید میں نہیں کہ بزاعت مومو میں قدر مومو میں عزت مومو میں خدمت جبوں کو یہ تئی قدران تئی عزت ہیں تئی خدمت ہیں تو امید حمدہ میں کہ میں مو چر اور مو چر اور مشی چر میں نشست کو خاص کلو اور ما تعام لو ما شایع نشان به سمت است امی منان تگن امی انتهایی موتا خوابان و ما تن سفر نده ما بان ما حضور موار که ما حب دیس و که دسن کمی اندوا سلک تگن امی موزرد مرچوان مطول یقینا کمی دوا سی کمی روا سلک تو یہ تے گنے معذرت دینا چبا اور کا کا متھن سفر ملا حق ملا میں کھول کلاس کر حقی چنگ جا ہاں کے ہی نکا کی کدون منی اسیر اسیر حقی چنگ جا نمبر بسن مجھے دے سلو انشاءاللہ تکلیف مارو میں نہیں تھپ کھو کی ملتا گزارتی دونر دا ماما اینو سفر اکی نیچو ماما جسے نتے مطان سفر بلا مشی ملی معاملہ بلا مادا بہتر مصر بنسی ماما اینو سفر بلا مطابق ماما اینو ایسا چنی یہ کھیشی کے یہ ایتے گزارش مارے چنکے مارش ایسی ناسو لو خاتر خام امر خاتر خوازا امن لا تیگن انتہائی مطر خوابان اور اتولم ہے سکے دیتا گزارش مارے چمتے ماما سلو پسن خلیشن پسن حلیشن شب شبان کمی جنبے مکمی نہیں ارگی دیو سے مدسن ہوتے خود مکم خود مکم تا چنبا دو میں می لے گو می انو می کربان می انو مول کربان می عزت گو می شان گو می قدر گو می نہیں ماشاءاللہ نشان جہاں یہ زبان تم دو سکتے آئی محال بلا دوران سبور مدرسہ یہ سر بنی لکھا بچے وہ مازال تم اٹھو گئے خود دکھ شکر ہے بسم اللہ الرحمن الرحیم یا قابل قدر سخت احترام جناب مفتی تعمیہ صاحبہ یا حضور ترو او ترو اٹکور یا علی مدد جانتو بیار روشنو یا توقع ندار او تلی کر یا اسے پولیس کا بھٹن بھٹن مبارک بادی مار کون اولاد اندی میں بھائی کے انہیں اولاد گن اگر ماما بھٹن خواہشاتنگ میں بسان اول تو انہیں پروریش گن جدو جہد اچان اگر ماما دا انہیں تعلیم گن تیر من جدو جہد اچان دلتس تعلیم ناصل گن بشل تعلیم مکمل میں بلاکے دا اگر ماما دا بھٹ ایوم گھٹم علتن پیدا میں بلاکنے گرن گن دلتس خاندان انتون یا ان ہلے سی منش یا ان دسن منش او تلی کے اتے خواہش میں بلا کے دلتس خاندان نگنے کوشش میں بلا امیت وقت لما سوچ نتن می خاندان یکل نما قدم بھی شوان کے یا اتے یار نتن ما یا خاندان یکل چوم ما شکریہ دا چبا کنے میں یہ سنبھال میں چو کتش وقت خاندان بلا نسن دماوان اتے گنے جا خاندان یا کلتے ہیں ماں خاندان ہے شکریہ دا چاہتا ہے اچھکون
کنمی خود تو خا کنم بیرمن پروریش آگا ماما این مورتان که این مو موغت نسلو این مو غروت دیه اسلو این مو تربیتلو کوشش تان می اگر دایته چون که بسن لکشوکن دعا سلا که می یقین بلا می نگ هن بلا ما که دیرا می تنگ بان که می که دیرا می تنگ لو بان ایتے گن جا بوٹ خوشی زہار چوا تو جا ایتے یار لے لپن خو تو سردار امان علی شاہ صاحب چکون اور اولاد بان حسین بیس کی او کا خو کا چھوڑ مو تم یار مو تم سلام کلام بلوم لیکن کا کو اے بھائی خو تو کن کا کو کہے نام ماشاءاللہ ما خاندان تو می بوٹ خوش بان یقینا می کن می دلتا مو اگر می متون بسن کو تاہین دعا سلا کے کمی پیشی بلو میتے انشاءاللہ می ممت یقین بلا ما دا ایتے پورای چوما لسکے بوٹن چاگا میں جار اٹھو سان ایتا دمی شین بان ہون جس کے حالت لو تلفز ادائی کی ولو کے جا تم شاید غلطی ان میں ہی بوٹ چاگا میں لو ماما تم معذرت دمار چوا تو اٹھو کون کھنے میں کھول تم اس تم ما بو بیرمان می پرورش مورتان کلی کے تے لو کمی پیسے دعا اس میں تے انشاءاللہ می مر یقین بلا تو ما ایتے در گزار نتا نی نمر یار نے ایتے رہنمائی ما اچو من تو کا کا ما شفیق کے کا کو ہے چغت می تا میں یقینن اکی تا من تو شاید ہن جو تھم حال کو می اکی تا من ہن جو تھم حال کو می می نا شکر می مایل کو تو اکی تا منر ناشکریہ تاگی شکار کچھ سے پھل سے پھاکوے میلو من میشو دا کھول تو می شفیقر ناشکریہ چن شفیق بوٹ آلا شان شفیق میرے تان ما سرویس بوٹ بہترین بلوم شفیق بوٹ ذائقہ دار بھی جا سلام پیش چبا خان جا خاندان یا کل تم ما شفیق بوٹ بہترین بھی بروٹا دیئے سلو بسن کے میر فرابلم اپیم تو جا گوکے الفاظ ادائیگی ولو بیسن غلطیان جا تم مہی بلا کے اتنے شاید ما جا در گزار چو من تو می دعا بلا کے خدا وند کریم یار فریاد چند کوئے گرولی چون دا تس سالہ اولادن قوم ملک وطن خدمت تس تیس سالہ اولادن کوئر خدا وند کریم نصیبتش دا می ما خاندان کا ہی نکا شرک محبت کا روٹس میر نصیب تھی تو اچکون کوکا الفاظ ہیں کا جا مسیمو بخشی دمر جبا یا تم بے سر غلطیان من لکے آر بخشوش چمن یا علی مدد बहनों और भाइयों बड़े ही कम शब्दों में आपको सुनाने चाहता हूँ उस साल का लोकप्रिय गीत ये दुनिया को खुद से अलग करके रखूंगा तुझको अलग करके भाई मानो सही मचा ना सुनिए तेरा नाल नाल टन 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 टारा चलती है कानों से तारा नाल नाल I'm not afraid of the dark.
میں تیرے قابل ہوں یا تیرے قابل نہیں ایسے لہرا کے تو روح برو آ گئی ایسے لہرا کے تو روح برو آ گئی دھڑکنے بے تحاشا تڑپنے لگی دھڑکنے بے تحاشا تڑپنے لگی تو نظم نظم سا میرے ہونٹوں پہ ٹھہر جا خواب سا تیری آنکھوں میں جاگو رے کتنا سونا کیوں رب نے بنا کتنا سونا کیوں رب نے جب تک ہو سامنے بیٹھے رہو تم رات جب تک ہو جانو دیکھ لو مٹ گئی دوریاں میں یہاں ہوں یہاں ہوں یہاں ہوں یہاں کیسی سرحدیں کیسی مجبوریاں میں یہاں ہوں یہاں اب تو کچھ ہے بولنا بولنا کچھ تم بولو کچھ ہم بولیں او ڈھولنا دو پل رکا خوابوں کا کارواں اور پھر چل دیے تم کہاں کہاں تو ہی دل کی ہے رونق تو ہی جنموں کی دولت اور کچھ نہ جانوں بس
इतना ही जानूं तुझ में रब दिखता है यारा मैं क्या करूं तुझ में रब दिखता है यारा मैं क्या करूं कैसी सरहदें कैसी मजबूरियां मैं यहां हूं यहां खो गए तो ढूंढ कर लाएंगे हम ख्वाब